بله شما رو مبارکباد میکنه با این سفر نخستینتان به ازبکستان. فکر میکنم این نخستین سفرتان بود بعد از کسب استقلال تاجیکستان به ازبکستان، همینطور نه؟ البته یک چیز را گفتنی هستم که این هم باشد با بواسطه تشبسی دو راهبر دولت، دو راهبر عاقل و دانا، اساسگزار صلح و وحدت ملی، پرزیدنت جمهوری تاجیکستان، پیشوای ملت محترم مولا رحمان و پرزیدنت جمهوری ازبکستان محترم شوکت میرزیویف که رشته های دوستی و خویش و تباری فرهنگی و اقتصادی که از سر نو احیا یافت، از سر نو گسسته یافت که ما اقدام گرفتیم که چطوری که دروازه ها گشاده شدن، مردم ورزش از طریق ورزش می رود و مردم صنعتکار، مردم فرهنگی به طریق فرهنگی. شما البته یک دعوتنامه رسمی از ولایت سمرقند دریافت کردید؟ البته ما دعوتنامه داشتیم برای اینکه وقتی که وزیر فرهنگ جمهوری تاجیکستان شمس‌الدین آرومبک زاده و وزیر جمهوری ازبکستان، هر دو وزیر جمهوری ازبکستان به تاجیکستان تشریف آوردگی بودن، الکی مکتوب تیار بود، الکی از روی نقشه گوییم مکتوب به امضا رسید و با دعوت وزیر فرهنگ جمهوری ازبکستان ما اقدام گرفتیم که تئاتر تاجیک و تئاتر و شهر سمرقند سفر هنری نماید و الکی روز 3 اکتبر سال 2019 الکی به امضا رسیدگی بود و ما الکی برآمدیم با رهبریت تئاتر سمرقند، با رهبریت حاکم ولایت سمرقند برآمدیم، شرطنامه امضا شدن و روز 3 روز خطا نکنم 30 الکی 3 سپتامبر و یاشون 3 به الکی دیرکتور تئاتر با همراهی سر متخصصی ریاست صنعتی وزیر فرهنگ جمهوری تاجیکستان طالب نوروف سفر هنری داشتن و سررئیسیار تئاتر نیز با اینها همراه بودند و طی 3 روز حاکمی ولایت سمرقند قبول کرد، معاون اولی حاکم قبول کرد، الکی نقشه ها کشیدگی بودند و 13 الکی سفر هنری ما آغاز یافت. چه استقبال کردن از شما؟ من بار نخست در تاریخ نوین تاجیکستان طی 28 سال استقلال جمهوری تاجیک استقلال دولتی که جمهوری تاجیکستان به دست آورد، این یکمین سفر به ولایت سمرقند بود که این هم تشبسی وزارت فرهنگ جمهوری تاجیکستان، هم تشبس وزارت فرهنگ جمهوری ازبکستان بود و هم دو تئاتر الکی دو راهبر تئاتر الکی همراه با تلفنی صحبت داشتن، الکی این مسئله حل خودش یافتگی بود و ما رفتیم در نزد تئاتر. چطوری که شما از طریق ویدیوها خبر دارید، از طریق رسما خبر دارید، با یک گرم جوشان تشنه دوست، تشنه دیدار یکدیگر ما را با کرنه، با سرنه، با رقص بازی استقبال کردن. اینا همش در سایت ها الکی پخش شدگی است میبینید. من یک چیز حس کردم که گوشت را از ناخن جدا کردن نمی شود و دوستی رفیقی، دوستی خویش تباری که بین مردم تاجیک ازبک هست این ابدی خواهد ماند و امینم که دیگر یگان کس بین ما یگان حرفی نزا گفته نمیتواند. و هر صورت روز اولی که شما رفتین، روز اول یک برنامه کنسرتی شما نشان دادین. روز اول چطوری که ما رفتیم یک برنامه کنسرتی تشکیل کردیم، الکی پیشکی گپزنان شدگی بود، تشکیل کردیم. شام دوستی نام دارد و با زبان ازبکی دوستلیک آخشامی. در آنجا از طرف تئاتر ما، صنعتکاران ما، هنرپیشه شایسته تاجیکستان، سیفالله یوسفوف کمینه آنجا حضور داشتم، سلیستای جوانی ما، شرافت عثمانوف و مری میرزایف و منصفه ایسایف، قربان مراد زاکرов، منوچهر رحمانov، بسیاری در این کنسرت مشترک ما اشتراک داشتیم. از طرف جمهوری ازبکستان هنرمند خلقی جمهوری ازبکستان، هنرمند جمهوری شایسته جمهوری تاجیکستان مردان مولانوف، هنرپیشه جمهوری تاجیکستان رفتگی هستند به شهر سمرقند
اسدالله عطااللویف حضور داشتند و مقام خانه که حاضر در جمهوری ازبکستان یکی از مقام خانه بهترین است در تاجیکستان و سبق آموختگی است. اختیار سلطانوف اونجا بود. گروه رقصی از ولایت سمرقند اونجا اشتراک داشتند. حافظا اشتراک داشتند اونجا. یک شام دوستی با اشتراک اهل زیای شهر سمرقند بود و در شده شوی اول معاون اولی حاکم ولایت سمرقند رستم رجبایی اشتراک داشتند و سخن تبریکی گفتند. از طرف جمهوری تاجیکستان سرمتخصصی رواسط فرهنگ طالب نوروف و کمینه نیز سخنرانی کردیم. یک بسیار یک شامی ناز بود. ما علاقه ثبت ها را آوردگی هستیم. من حرکت میکنیم که از طریق تلویزیون نشان داده شود. روز دوم علاقه ما نمایشنامه رو سر کردیم. روز دوم نمایشنامه اولتون نیمه روزی بود نه؟ نمایشنامه اول ما دو تا نمایشنامه اول ما همون روز و دو تا نمایشنامه اول ساعت 10 و 12 افسانه بزرگ جنگلابا بود با قلم عبدالفتاح دینه و لیبرتو نریمان بقاوزاده نویسندگی. بیگانی شام دوستی شد. روز دیگرش علاقه ما نرنگ‌های مسخره رو پیشکش تماشاچیان گرداندیم. چون آتش‌زد یک نویسنده معروف تاجیکی قبلا در دوشنبه بود و حالا در سمرقند اقامت دارن. اونا نوشتن که برنامه اول نمایشنامه اول که نیمه روزی بود و دلیل آنکه تماشابین نبود اونا چیز کردن. این به من پاسخ میتیم. نمایشنامه که ساعت 12 باید میشد ساعت 12 نشد. این بود چیزی که بود. من این کار کردن نمیتوانم با سببی که باید انیورسیته می اومد. استودنت‌های انیورسیته تشکیل کرده بودند. باید ویا می اومدن. از سببی که وقتی درسی بود تلفن کرده عذرخواهی کردن که ما 12 آمدن نمیتوانیم. همین نمایشنامه رو میتوانید به بیگانی گذارید. بیگانی بعد ساعت 4 بعد از درس برآمدن نمایشنامه بیگانی اومدن دیگه. یگون کمبودی یا اون چیز نبود. ما همون چپتایی که وای گرفته بودن با 12 بیگانی اومدن برای اینکه تالار تئاتر سمرقند 800 کس میبرد. برای همین این نمایشنامه به زبان تاجیکی بود. حتما به زبان تاجیکی بود. ما همین موسیقی سلیمان یودکوف نرنگ‌های میسره با قلم حمزه حکیمزاده نیازی که نوشته شده است در جمهوری ازبکستان بسیار رفتگی است و ما یک چیزی از نگاه نوی سرریژیسور تئاتر شفقت خلیلزاده از نگاه نو کردیم بردیم به تماشابینان. بسیار معقول آمد. بسیار پسند آمد به تماشابینان. من فکر میکنم که نویسنده اداش استاد نویسیان اون چیزی که مقاله که نویسیان من میخواستم که اول وای آدم باید آمده همراه طالب نوروف همراه من صحبت میکردن میدیدن. من وای آدم ندیدم. ولی اون ایرادون کسی خیلی بود که چون نیرنگ‌های میسره این مؤلفش حمزه حکیمزاده نیازی این در ازبکستان نه تنها در شهرهای ازبکستان در تئاترهای شهر در شهر حتی در مضافات هم خیلی زیاد نشون داده شدن. یعنی موضوع برای اونا الکی موضوع معین است. اونا الکی میدونن شاید که یگون نمایشنامه دیگری که برای آنها چیزی نباشد همون میبرد خوبتر میشد. این چیزو گفتم. من یک چیز رو قید کردم هستم که اثری که کمپوزیتور می نویسد و کهنگی ندارد. اگر کهنگی میداد شعرهای رودکی کهنه میشدند، شعرهای لایق کهنه میشدند. اون چیزی که کلاسیک میگوییم و کلاسیک و شاهنامه فردوسی 1000 ساله ها باز میرود. کتاب تاجیکانی با وجود غرور 1000 ساله ها با خونده میرود. این اثرها کلاسیک نام دارد. برای چی که در اروپا از عصر 15 اثر می آفرد تا به امروز به جمهوری تاجیکستان و به جمهوری ازبکستان میاد و یک کلاسیک ماندگی جهان و همه وقت رفتنش در کار یک اپری تراویاتا که جوزپه وردی نویسنده است در تمام جهان می رود. در تمام جهان می رود. در همین تئاتر ماه دو ماه به یک بار می رود برای اینکه تماشابین می آید. هم خیلی این نیرنگ‌های میسره که شفقت خیلی به نگاه نو برآورد. ما مردم این تولد می شود 20-25 ساله می شود و نمایشنامه کهنگی ندارد. تماشابین نو می شود.
тамошобин гуфти вай ки аз навраси ба балоғат мерасад ба калонсол мешавад ва адаштад ин намоишномаро ҳазорҳо бор дидаги ҳастанд барои ҳамин аз нуқтаи назари худашон гап мезананд лекин ман нуқтаи назари тамошобини хурду калонро дар назар дорам классика кӯҳнагӣ надорад шумо гуфтед намоишнома ба забони тоҷикӣ буд агар тамошобинони ӯзбек биёянд барои онҳо тарҷима мешуд инро ман як чиз гуфтанӣ ҳастам ки ин аз ҳолати бояд техникӣ мешуд лекин мебахшед тамошобини ӯзбекам шида тамошо карданд ҷавононам шида тамошо карданд як хелаш мефаҳмад як хелаш намефаҳмад ба якташ ба якти дигаш тарҷима карда метиҳад ягон ҷои вайш набуд вақте ки ҳофиз суруд мехонад вай тарҷима кардани вай ҳоҷат нест овоз маъқул шавад ҳаракат маъқул шавад ба тамошобин ҳатман шида тамошо мекунад вай хеста рафтану чиз ин санъат мусиқӣ забон надорад аз ҳамин лиҳоз тамошобин ӯзбек ман худам як ҳафта таги дар ӯзбекистон будам аллакай ман забони ӯзбекӣ ёд гирифтам озод ман гап мезанам бо бародари ӯзбек ин ягон ҷои вешнде вале барои он ки мардуми самарқанд тоҷику ӯзбек ва ё ҳамаошон ба ду забон ҳарф мезананд адашиса дар ҳамон навишташон гуфтанд ки далели ҳамин ки тамошобин кам омаданаш ба таври ҳамин бояду шояд реклама нашуд эълонҳо надода буданд ҳаддақал дар фейсбук дар ягон ҷо агар эълон медоданд шояд ки ҳазорҳо нафар меомаданд тамошо мекарданд чунки мега худи ман ҳам хабар надоштам ки театри тоҷикистон омада ба самарқанд танҳо дӯстон баъдан телефон карда ба ман гуфтанд ки омадагӣ ҳастанд далели аслиаш мегӯям ки агар реклама мешуд агар эълонҳо медоданд аз тариқи телевизион аст аз тариқи ҳатто интернет аст агар эълонҳо пахш мешуданд шояд ки ҳамин театри тамошобинон дарчанд ман ина мисол намедонам барои он ки дар фейсбук мо хондем буд дар фейсбук ман дар ӯзбекистон дар он будем фейсбук буд театри тоҷик омадагӣ дар назди театр дута эълонномаи калон буд дар телевизион буд рӯзи аввале ки омаданд телевизион ман ду телевизион вай додам худам баромад карда гап задам аллакай телевизион бояд медонист аз тариқи телевизион буд тамошо карда медиданд вай мардуме ки дид омад инҷо як чиз аст дия мардуми тоҷикнишини самарқанд рӯзи аввал не рӯз дуюмаш баъд омаданд ва ё ҳар як маҳаллаҳо худошон ба калон доранд раисои маҳалла мегӯн ва ёра ва ё баъд ҳамон раисои маҳалла ва ё ба хабар медоданд ба якдигарошон мумкин нависанда адашистад ягон каса надиден ё телефонӣ ягон кас суҳбат накарден ё худашон надиден ки нофаҳмӣ шудааст не ки реклама ва ё ҳамаш рафтагӣ буд ягон чиз инҷо буд вай набуд ман аз рӯи зал мегӯям аз рӯе ки моро истиқбол гирифтанд қабул карданд дар тамоми сафари ҳунарии шумо ки аз рӯзи 19 аз 13 то 18 моҳи октябр буд чанд намоишнома ба тамошобинон пешкаш кардед ҳозир консерт ду намоишнома 4 7 намоишнома додем танҳо дар театр ҳамин хел мо иқдом гирифта будем ки дар театр фақат намоишнома медиҳем агар ки маслиҳатҳои мо мешуд ки мо ба вилоятҳо мерафтем ба ноҳияҳо рафта вай медодем агар ин сафари мо як моҳ давом мекард не ки худо хоҳад фикр дорам ки ҳозир мо ҳаракат мекунем ва ҷавоб гӯем ба дӯстони ӯзбекистон будагӣ театри ӯзбекистонро мо бояд таклиф кунем ба душанбе биёянд ва ё савола кардане будам ки чун шумо ки рафтед ҳатман онҳо ҳам бояд ки як бор биёянд инҷо ҳатман ин дар нақша ҳаст рӯзи охирон муовини ҳокими вилоят оид ба фарҳанг омаданд раиси мо директори театр буданд сардори риёсати фарҳанги ҷумҳурии тоҷикистон буданд ман шомил будам ба якдигар туфаҳоро супоридем вазири фарҳанги мо аз тарафи ваё ва аллакай созишномаҳо қариб ки ба имзо расидагӣ аст мо ҳаракат мекунем ки дар соли 2020 кадом вақте ки ба ваё маъқул бошад сафари ҳунарӣ ба душанбе мекунанд мо бо ҷону дил истиқбол мегирем ин ҳамчун хабарҳо масалан пахш шуданаш дар бораи он ки тамошобин ба тамошобинони вилояти шаҳри самарқанд ба намоишномаҳои театри тоҷикистон кам омаданд яъне онҳо сафари онҳо беҳуда буд ҳамин ба масалан
سفری هنری نخستین شما که به سمرقند بود یک سایه نمیاندازد؟ آنچه که نوشتن این نمیدونم سایه میاندازد یا نه. ما آنچه که سفر کردیم از سفر ما با روحی بالیده برگشتیم. سفر بیهوده نبود بلکه سفری ما باز دوستی و خویش و تباری بین تاجیک و ازبک را قوی تر گردانید و طی چند روز چخیل و ما رو مهمان نوازی کردن، چخیل مهمانداری کردن. این طرف با من گفتن نمیتونم برای اینکه هر بیگانی مهمان نوازی و ما میدیدیم و سفر بسیار خوب گذشت. اون سفری که هر یک سفری که ما میکنیم ما با دلیلش میبریم. از سفر ما هم ویدیو آوردیم، هم نمایشنامه‌ای که ما نشون دادیم همش آوردیم، همش از طریق تلویزیون میرود. حاضر سفر خوب بود، سفر در سطح نقص گذشت. سلامت باشید. سلامت باشید. تشکر.